আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। আজ আপনাদের শেখাবো সূরা আরাফের ৭৮ নম্বর পর্ব। এই পর্বে আমরা ১৫১ নম্বর এবং ১৫২ নম্বর আয়াত দুটি বানান করে সহিহ শুদ্ধভাবে শিখব। আসুন আমরা এই দুটি আয়াত বানান সহকারে সহিহ শুদ্ধভাবে শিখি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين। যেখানে টান সেখানে লাল রং, যেখানে গুন্না সেখানে নীল রং, যেখানে কলকলা সেখানে বেগুনি রং। এই কোরআনটি কিনতে নিচে থাকা নাম্বারে যোগাযোগ করুন এবং সূরা আল আরাফের বানান করে প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে পাবার জন্য নিচের ডেসক্রিপশনের লিংকে অথবা ইউটিউবের প্লে লিস্টে চেক করুন। قاف ألف زبر لا لام زبر لا قال را با زبر رب با غين زر بغ قال رب فا زر فير لم يزل لي قال رب اغفر لي واو زبر وا لم زل لي همز زبر ا خا زر خي ولي أخي قال رب اغفر لي ولأخي قال رب اغفر لي ولأخي قال رب اغفر لي ولأخي واو زبر وا همزة دال زبر أد خا لام زر خيل نون ألف زبر نا وأدخلنا فا يا زر في را ح زبر راح ميم زبر ما تازرتي كف زبرك وأدخلنا في رحمتك وأدخلنا في رحمتك وأدخلنا في رحمتك واو زبر و همزة نون زبر أن تا زبر تا وأنت همزة را زبر أر ح زبر ح ميم را بشمر را خرا زبر را حازر حي ميم يازر مي نون زبرنا وأنت أرحم الراحمين وأنت أرحم الراحمين قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين همزة نون زر إن نون لام زبر نال لام زبر لا ذال يا ذي نون تا زبر نات تا زبر تا خا زبر خا ذال لام بشو ذل إن الذين اتخذوا عين جيم جر عج لام زبر لا عجل سين زبر سا يا زبر يا نون ألف زبر نا لام بشلو هاميم بشهم سينالهم إن الذين اتخذوا العجل سينالهم إن الذين اتخذوا العجل سينالهم غين زبر غا ضاد زبر ضا با ميم دي بشبوم ميم رازر مير را با زبر رب بازر بي هميم زرهم غضب من ربهم غضب من ربهم واو زبر وا ظلم ذل لم زبر لا تا دوي بشتون فا لم زر فيل ح زبر ح يا خرا زبر يا تا دال زر تيد دال نون بشدون يا ألف زبر يا وذلة في الحياة الدنيا
وذلة في الحياة الدنيا إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا. وزبر كاب زبر كا ذال خلد بذا لمسر لي كاب زبر كا وكذلك نم جيم جبر ناجا زالام زر الزيل ناجا الزيل من فاپش مف تازبتا رايا زري نم زبرنا وكذلك نجزي المفترين وكذلك نجزي المفترين وكذلك نجزي المفترين.